کوئٹہ ءَ عید ءِ درگت ءَ دمگ دمگ سمبہینگ بوتگاں۔ کوئٹہ ءِ جتائیں دمگاں عید جوانی ءَ گوں دارگ بوگا انت۔ میلہ جنگ بوتگ، چک عید ءَ گوں وتی بالاد ءَ جوانیں وڑی ءَ وشنود کنگاں۔ چک آئس کریم، گول گپے ءُ ایدگہ چیزانی زرت زیراں دست گٹاں۔ کراچی ءَ عید ءِ سیمی روچ ءَ ہم موسم گرم انت۔ کراچی ءَ درجہ حرارت 36 ڈگری سینٹی گریڈ ءَ سر بوتگ۔ شہر ءِ گوات ءِ تہا نمی ءِ کساس 57 درسد انت۔ روکپت ءَ 11 کلومیٹر یک کلاکے گوات کشگا انت۔ کوئٹہ، کزدار ءُ ڈیرہ بگٹی ءَ تیرگواری ءِ جتائیں ویلاں شش مردم بیران۔ کزدار ءِ دمگ زہری ءَ تیرگواری ءِ ویل ءَ سئے مردم بیران بوتگ۔ ڈیرہ بگٹی ءِ دمگ سوئی ءَ تیرگواری ءَ دو ورنا کشگ بوتگ۔ کوئٹہ ءِ دمگ سریاب روڈ ءَ ڈنگی ءِ نیام ءَ تیرگواری ءَ یک مردمے بیران بوتگ۔ بلوچستان ءَ روکپتگی گواتانی سسٹم ءِ داخل بوگ ءَ پد مروچی 20 ضلعاں ہورانی پیشکشی کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا ہورانی رد تاں 14 اپریل ءَ برجاہ بیت۔ کوئٹہ ءَ گوستگیں روچ ءَ ترندیں گواتانی ہمراہی ءَ ہور بوتگ۔ I am F ءَ گوشتگ کہ پاکستان ءَ ہنوگیں پروگرام سوبمندی ءَ چہ سرجم کتگ۔ پاکستان ءِ معیشت ءَ گہتری اتکگ ءُ ذخائر ہم گیشی بوتگ۔ I am F ءِ چیف ءَ اے ہم گوشتگ کہ پاکستان سوبمندیں راہ ءِ سرا روگ ءِ واستہ پرعزم انت ءُ فالو اپ پروگرام ءِ ممکنہ حصول ءِ واستہ I am F ءَ چہ رابطہ کتگ۔ کراچی ءَ اسٹریٹ کرائم گرودار کنگ پولیس ءِ واستہ مزنیں چیلنجے جوڑ بوتگ۔ رمضان المبارک ءَ ڈونگی ءِ نیام ءَ مزاحمت ءِ سرا 19 مردم کشگ بوتگ۔ ڈونگی ءِ جتائیں ویلاں 55 ءَ گیش مردم ٹپی بوتگ۔ پولیس واکدارانی ردا 2024 ڈونگی ءِ نیام ءَ 58 مردم کشگ بوتگ، 200 ءَ گیش ٹپی انت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ، ایمنی ءِ نگیگی جاورانی ذمہ وار گوستگیں اداروکی سرکار انت۔ اداروکی سرکار ءِ سبب ءَ ایمنی ءِ نگیگی جاور ودی بوتگاں۔ جاورانی گرودار کنگ ءَ وہد لگی۔ کراچی ءَ اسٹریٹ کرائم ءِ گرودار کنگ ءَ پولیس کار کنگ ءَ انت۔ کچھی ءَ پولیس ءُ رینجر جاورانی گرودار کنگ ءَ انت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر عطا تارڑ ءَ گوشتگ کہ لین ءِ بل ءِ کمی عید ءَ مہلوک ءِ واستہ سرکار ءِ نیمگ ءَ ٹیکی یے۔ مزن وزیر شہباز شریف ءِ فوکس گران نیادی کم کنگی انت۔ معیشت ءِ بابت ءَ مثبت اشاریہ دیما پیداک انت۔ آؤکیں روچاں ملک ءِ معیشت گہتر بیت۔ فیصل آباد ءِ دمگ سمندری ءَ ٹریفک ویل ءَ چار مردم بیران ءُ 18 ٹپی بوتگ۔ ویل ءِ سی سی ٹی وی فوٹیج دیما اتکگاں۔ فوٹیج ءَ چارگ بیت کہ ویل چون پیش اتکگ۔ وین ءِ ڈیک ورگ ءَ کار گاڑی ءَ سواریں مرد، جن ءُ دو چک ہما دمان ءَ بیران بوتگاں۔ ویل ءِ سبب ءَ وین ءَ سواریں 18 مردم ہم ٹپی بوتگ۔ امریکی رسانکدر ءِ ردا ایران آؤکیں یک ءُ دو روچانی نیام ءَ اسرائیل ءِ سرا پسہی کاروائی کت کنت۔ ایران ءِ نیمگ ءَ اسرائیل ءِ سرا ارش ءِ ترس ءَ امریکہ ءَ اسرائیل ءَ موجودیں وتی سفارتکارانی چست ءُ ایرانی سرا بندش جتگ۔ شاہ نورانی ویل ءَ بیران بوتگیں درستیں مردم ٹٹہ ءِ دمگ قاسم جوکیو ءَ نماز جنازہ دئیگ بوتگاں۔ جنازہ مراد علی شاہ، سندھ اسمبلی ءِ باسک ءُ مہلوک ءِ مزنیں کچے ءَ بہر زرتگ۔ زانگ بہ بیت کہ شاہ نورانی ءَ روکیں زیارتیانی سیادی چہ ٹٹہ ءَ بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی لاڑکانہ ءِ دمگ گڑھی خدا بخش ءَ سر بوتگ۔ بلوچستان ءِ سروزیر ءَ شہیدانی ہدیرہ ءِ سرا حاضری داتگ ءُ فاتحہ ونتگ۔ آئی ءَ شہیدانی ہدیرہ ءِ سرا پلانی چادر چیر گپتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی بلوچستان ءِ سروزیر جوڑ بوگ ءَ پد اولی رند ءَ گڑھی خدا بخش ءَ سر بوتگ۔ بارکھان ءِ یکیں فیملی پارک عید ءِ درگت ءَ انتظامیہ ءَ بند کتگ۔ فیملی ءُ کسانیں چک عید ءِ وشیں روچ ءَ وہدے پارک ءَ سر بوتگاں، داں انتظامیہ ءَ پارک ءَ کبل جتگ۔ مہلوک ءَ داں کلاکانی کلاک پارک ءِ مزنیں گیٹ ءِ دیما ودار کتگ، بلے پارک پہ سواد ءِ واستہ پچ کنگ نہ بوتگ۔ جعفر آباد ءَ گیش بوتگیں بے ایمنی ءِ ہلاپ ءَ مہلوک ءَ زہرشانی درشان کتگ۔ سدانی حساب ءَ مردم دگانی سرا در اتکگاں ءُ آیاں دگانی سرا ٹائر مان داشتگ ءُ دگ بند کتگاں۔ اے درگت ءَ زہرشانی کنوکاں گوشتگ، ہمک روچ ءَ شہر ءَ دزی ءُ ڈونگی بوگا انت۔ مہلوک ترس ءُ بیم ءِ آماچ انت۔ پولیس ءُ انتظامیہ مہلوک ءِ پہریزگ ءَ بے سوب انت۔ سبی ءَ عید الفطر ءِ موکلانی درگت ءَ چک وتی بالاد ءَ جوانیں وڑے ءَ وشنود کنگ ءَ انت۔ مہلوک ءِ مزنیں کچے پکنک ءِ واستہ جتائیں پکنک پوائنٹاں سر بوتگاں۔ مہلوک وتی سیادانی گندوکی ءَ شتگاں۔ حلوہ ءِ دکاناں ہم مہلوک ءِ مچی ءُ میڑی گیش بوتگ۔ کراچی ءَ عید الفطر ءَ کراچی ءِ تیاب ءِ رونق گیش بوتگاں۔ عید وا زاگانی بیت ءُ زاگ ہمے روچ ءَ گردگ لوٹاں۔ تیاب دپ ءَ اشترے سواری زاگانی فیورٹ ایں۔ زاگاں ابید ورنا ہم سیوی ءُ اللہ گلہ کنگ ءَ مزنیں کچ ءَ سر بوتگاں۔ تیاب ءَ فوٹو شوٹ ءُ ٹک ٹاک جوڑ کنگ ءَ دست گٹاں۔ ایشیائی ترقیاتی بینک ءِ سالانہ Asian development out look report 2024 شنگ کنگ بوتگ۔ رپورٹ ءِ ردا پاکستان ءَ روکیں مالی سال ءَ گران نہادی 25 درسد ءَ چہ برزتر بوگ ءِ گمان انت۔ چوشکہ پاکستان ءِ شرح نمو 1.9 درسد ءِ سر بوگ ءِ پیش گوئی کنگ بوتگ۔ بارکھان ءِ شہر رکنی ءَ ڈسٹرکٹ اٹارنی ءِ بنگلہ ءِ توکا قبضہ کنگ بوتگ۔ دیوال ءِ توکا بنگلہ ءِ کش ءَ دکان جوڑ بوگا انت۔ اے درگت ءَ سرکار بے سما انت۔ ڈسٹرکٹ اٹارنی ءِ بنگلہ انگت ءَ سرجم نہ انت۔ یک پرائیویٹ ٹھیکیدار ءِ نیمگ ءَ ماڑی قبضہ کنگ ءُ دکان جوڑ کنگ بوگا انت۔ گڑھی خیروا 150 سال کوہنیں زمانگ ءِ مینار سرجم ءَ تباہ ءُ برباد انت۔ اے مینار ءَ راجی مڈی ءَ ہوار کنگ ءَ ابید ہم بحال کنگ نہ بوتگ۔ اے کوہنیں ءُ راجدپتری مینارے، ایشی ءَ سرکار، محکمہ آثار قدیمہ ءِ نیمگ ءَ چہ ایشی بحالی ءَ ہچ چوشیں گامگیج زورگ نہ بوتگ۔